السلام عليكم ورحمة الله وبركاته. والله بالشباب، شكرا، شو اخباركم؟ ان شاء الله كلكم بخير. انا اخوان هناكم طريقة تنزيل لعبة Tomb Raider، اللي هذا دائما ال YouTuber اللي يلعبها اسمه علي شاكر. Tomb Raider هي لعبة حقيقية جدا، يعني جرافيك شلون الى الحرب الجزء الرابع من تلعبونه بال Play 4، يعني بالموبايل. هاي اللعبة هي تقريبا كأنك تلعب بال Play 4. يعني شلون اقول لكم، يعني هي اللعبة يعني حلوة جدا يعني وراقية، يعني دائما حقيقة. شلون من تلعب لا الحرب الجزء الرابع هو وابنه، يعني هاي اللعبة الحقيقية اللي دائما تلعبونها بال Play 4 كلها بالضبط. أول حاجة تدخل على Google Chrome، تكتب هنا Tomb Raider بالإنجليزي، Tomb Raider. أخوان، تكتب Tomb Raider بالإنجليزي، أبي تعطيه okay، راح بالك. هذا هو أول واحد، ثاني، العفو، ثاني واحد هذا، تدوسون عليه. هاي اللعبة يا اخوان مثل ما تشوفون قدامكم، تدوس عليه market. هاي يا اخوان market، لا نقدر. هاي يا اخوان عفوا، مو هذا، هذا اخوان. تعطيه تحميل، بس بدأت تحميل، تعطيه تنزيل، راح تنزل عندك. يا اخوان اللعبة وين؟ هاي اخوان، هاي اللعبة يا اخوان مثل ما تشوفون قدامكم، قدام عينكم. هاي دا تشوفونها، هاي حجمها 94 MB، فبالحقيقة حجمها 84، ثم من يكمل تنزيل حجمها 94. هاي اخوان، من بدل ما وبعد ما ثبت يا اخوان راح تطلع لي هيجي. شوفوا، بس كنا شوفوا هذا قيل تم التنزيل. ترى يا اخوان ما راح تطلع لكم هيجي، إيه ما راح تطلع لكم هيجي، يعني تنزيل، وهذا ما راح يطلع لكم لو بي بي. انا تقريبا انا اكو برنامج ما هيجي حاطين عليه مال سمايل، حاطين عليه مال سمايل، وبعدها مال تطبيقات العمل ال patch هذا اللي يضيف لك ملف لو بي بي. أنا سويت هذين الخطوات، أنا تعلمت من اليوتيوب، سويت الخطوات وتنزيل حجم التنزيل بداخل اللعبة، مو بال Google Chrome، اللي بداخل اللعبة حجمها 1 GB و600 MB. وهاي يا اخوان تطلب هذه اللعبة وقت التحكم. انا هاي يا اخوان يقول لك لازم تشتري joystick، يعني تربطه بالموبايل، يعني joystick تربطه بالموبايل، وبعدين مو ما تربطه مثل joystick Play 3، اكو برنامج يربط لك فيه ال joystick، يعني تحط ال joystick على الشاحنة وتفتحه تلعب على الموبايل، يعني يصير عندك. هسه يا اخوان نزل هذا البرنامج. قبل لا انزله راح انزلكم تطبيق، هذا التطبيق اللي يربط joystick بال Play. تكتب PS، PS هذا اخوان تشوفونه PS، تكتب PS فقط، PS تنور عليه. وينك وينك؟ ما طلع لنا. شو نسوي؟ نكتب مثلا PS 4، شوفه شوف، خليني اطلعه وارجع لكم. هذا اخوان مثل ما تشوفونه قدامكم، هذا هذا حجمه 99 KB، حجمه 0 MB، 0 0. شوفون من ثبته ها قدام عينكم، 26، 47، 74، 99. جرب التثبيت، اثبت لكم. طبعا انا ما قطعت الفيديو عنكم. حجمه 0 MB. هسه يا اخوان طلعت لنا هاي، طلعت لك ثلاث خيارات، help. بعد هاي المساعدة وتسوي بالنص هذا وبعد start. على تدوس على start، شوفوا، دوست على start يفتح لي البلوتوث. وهذا يا اخوان اللي بالنص هذا يقول لك هاي معناته تكتب اسم ال Play، يعني تكتب PS3. انت على من joystick، على من هذا ثبته، يعني شلون يقول لكم، يعني مثلا اذا رابطه على ال joystick مال Play 2 تكتب PS2، اذا رابطه على Play 3 تكتب PS3، اذا رابطه على Play 4 تكتب PS4. fire وها هي. هسه يا اخوان مثل ما قلت لكم بس نحمل برنامج اسمه وين ال share. هذا يا اخوان ال share، تدخل على ال share اذا كان عندكم، اذا ما عندكم تلقوا بالوصف وانتم تحملونه. تكتب هيجي، تكتب Lucky Patcher. هذا يا اخوان هذا الاول واحد Lucky Patcher. بعد له برامج، مثل ما تشوفون قدامكم حمل هذا ابو 3 MB. نشوف انه واحد ما في شي. هذا اخوان هذا اخوان Lucky Patcher، حمله. اذا ما طلع عندك، اذا ما عندك share ممكن تحمله بالمتصفح. Lucky Patcher، تكتب Lucky Patcher يطلع لك اول واحد. انا جاي تنزل هذا 20 21 22، هذا هو Lucky Patcher list، هذا اول واحد. هذا اخوان حمل وارجع لكم. وبعد ما اخوان بعد ما ثبت ندوس عليه ونعطيه هذا التثبيت، طلعت لكم هيجي، تدوسون على هذا المثلثي تعطيه تثبيت على اي حال. تم تثبيت التطبيق، دوس عليه فتح، دوس تزود، دوس سماح، دوس مربع، ودوس نعم. دوس مربع تطي لا. هسه حلو، طلعت لي اتش تطبيقات. هذا يا اخوان Tomb Raider، شو هذا يا اخوان؟ Tomb Raider، هاي اللعبة Tomb Raider. شو تسوي؟ تدوس عليه، تدوس على كلمة قائمة الباتشات، لا قائمة الباتشات. تدوس انشاء ملف APK معدل. هذا يا اخوان دوس عليه، تدوس ملف APK بدون تحقق من الترخيص، دوس عليه وتدوس على كلمة اعادة بناء التطبيق. وكذلك يا اخوان اذا عجبكم المقطع واذا طلعت لكم هيجي، خليني اكمل لكم يا اخوان. هذا Tomb Raider، قائمة الباتشات، انشاء APK معدل على اول واحد. هذا اخوان على ثاني واحد، العفو مو اول واحد، مو هذا ثاني وحدة. هاي اخوان اذا ساعد بناء التطبيق. هسه تمام، طلعت لنا هيجي. هسه خرب يومك. تمام، شو تدوسون؟ طلعت انها موافق. شو تدوس؟ انتقال الى الملف. شو تدوس؟ تطي تثبيت. هذا يا اخوان دوسنا نعم، دوس على كلمة اعدادات، دوس هذا تطي تثبيت وتثبت عندك وتصير. وبعد ما يثبت عندك تطلع لك هنا تحميل، كل شي لا تدوس التحميل، راح يطلع لك بالاشعارات. هنا يطلع لك بالاشعارات، يكون حجم التنزيل 1 GB و600 MB، 1 GB. وإن شاء الله شباب إذا عجبكم المقطع حط لي لايك واشترك بالقناة، اللي ما مشترك يشترك، ومع السلامة.